Monsieur en classe 9. بس استاذ ما عملش Quoi? ما نعملش امتحان استاذ بالنسبة ما للإكزامان نعمل شيء امتحان هيدا الموضوع عند الإدارة هن عم بحددوا وقت الامتحانات. نحن ماخدين لكم علامة. هلا هيدا الإجراء الإدارة هي عم تتصرف فيه. بالمبدأ عم بكون الشغل على الماتيير يلي بعد ما صار فيهم إكزامان، اللي بعد ما عملوا إكزامان لهلا. طيب بس استاذ نحن اخدين علامه باللي قبل انه ما لازم ناخد بهيدي. يا استاذ برجع ما في بعد ساعة أول وساعة ثانية كلهم ساعة. برجع بعد لكم يا استاذ. هيدا الموضوع الاداره هي اللي عم تقرر فيه، والمواد اللي عم ينعمل فيها امتحانات بالمبدا هن المواد اللي بعد ما انعمل فيهم ولا علامه. خلونا نحن بشغلنا. بالنسبه للشيمي بس يتحدد امتحان شيمي انا بخبركم. اوكي ما تعتلوا هون. اوكي وبعطيكم أستاذ. خبر قبل بوقت كمان. طيب مع انه الكل عم يعمل امتحانات حتى اللي عاملين هون بالمدرسه. on va voir monsieur. يا مثل التربيه يا استاذ عملنا بالتربيه. طيب استاذ سيفيني on va voir. بس يحددوا اكزامان المواد العلميه اهم. خبركم انا انه في اكزامان شيمي. s'il vous plaît on va commencer. يا équilibrage des équations redox. C'est le chapitre 2 dans la partie l'électrochimie. Alors, avant de parler et avant d'équilibrer, de faire l'équilibrage des équations redox, on va faire rapidement comme une petite introduction ou un petit rappel sur ce qu'on a parlé en classe 9 parce que c'est une partie de ce chapitre. Alors, en classe 9, on a parlé de réactions électrochimiques, c'est-à-dire lorsqu'il y a un transfert d'électrons. Bien. En plus, إذا حدا فيكم بيتذكر, si on a une réaction redox, comment peut-on vérifier que cette réaction est une réaction redox ou non? L'une des méthodes qu'on a expliquées, c'est en utilisant le nombre d'oxydation. Alors, c'est quoi le nombre d'oxydation? C'est-à-dire, chaque élément dans une équation ou dans une réaction électrochimique possède un nombre, ce qu'on appelle le nombre d'oxydation. Ce nombre indique l'état d'oxydation de cet élément. Yann, d'après le nombre d'oxydation, on peut savoir si un élément subit une oxydation ou un élément subit une réduction. Comment? On va voir. Mais au début, laissons-nous lire cette introduction. N'écrivez pas les informations. Lorsqu'on a des informations importantes, je vous demande d'écrire. En fait, l'état d'oxydation d'un élément dans une espèce chimique dépendra du nombre d'oxydation de chacun des atomes qui constituent cette espèce. Dans une représentation de Lewis d'une espèce chimique, les électrons de valence participent à des liaisons chimiques entre les atomes ou bien constituent des doublés non liants. Yann, ici on a le symbole de Lewis, par exemple, pour l'oxygène, c'est le symbole de Lewis. Et si on a deux doublés, ces deux doublés, on l'appelle doublés non liants. Les doublés non liants n'interviennent pas dans la réaction, dans le transfert d'électrons. Et il y a ici ce qu'on appelle électrons célibataires. Donc, pour l'électron célibataire, ce sont les électrons qui sont responsables de faire une liaison. Par exemple, si on a la molécule H2O,
Ici, il y a H et ici, il y a H. Donc, le doublet non liant n'intervient pas dans les liaisons chimiques. Les électrons célibataires forment des liaisons. Peut-être il y a des liaisons covalentes ou peut-être il y a des liaisons ioniques. Ça dépend du cas. C'est clair jusqu'à maintenant? Oui. Pourquoi on a parlé de la représentation de Lewis? Car, monsieur, d'après la représentation de Lewis et d'après le nombre d'électrons de valence, par exemple pour l'oxygène, c'est 6. Alors, l'oxygène a la tendance de gagner 2 électrons pour devenir stable, pour assurer son octet. Oui ou non? Oui, Esther. Oui. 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 D'accord. Par exemple, le modèle adopté pour définir le nombre d'oxydation consiste à considérer la molécule comme un assemblage d'ions monoatomiques. Les électrons de chaque liaison covalente sont donc arbitrairement attribués à celui de 2 atomes qui attirent le plus facilement les électrons, c'est-à-dire à l'atome le plus électronégatif. Esthèse, l'année dernière, j'ai expliqué un peu c'est quoi l'électronégativité. Bien. راح أعطيكم 2 exemples. من خلال هؤلاء 2 exemples, on va bien comprendre qu'est-ce qu'on a dit dans ce paragraphe. Au début, si on a K2O, بالكا دو او ما عندنا ليزون كوفالونت، عندنا ليزون ايونيك. ليش؟ لانه الكا هي كا 2 ال 8 ام 8 ان 1 والاو هي كا 2 ال 6. Donc l'eau a besoin de 2 électrons, mais l'oxygène, le potassium, N1, يعني groupe 1, يعني a la tendance de perdre. Tout simplement, monsieur, le symbole de Lewis de K, c'est K, un électron célibataire, et on a O comme ça. Dans ce cas, dans le composé K de O, il y a un transfert d'électrons. Le K perd un électron et l'oxygène gagne 2 électrons. هلا مش هنفوت نحن بالديتاي للليزون ولإكسبليكي للليزون ionique. فإذا le K donne un électron à O, où le O gagne 2 électrons. Ça devient combien? Chaque atome de K devient K+, où le O devient O de moins. صح ولا مش صح؟ Oui. طيب. Esthèse, le K devient saturé ou non? ما بعني عم بقول إنه كيف يعني رجعنا حطيناهم 8. Le K devient saturé. كيف يعني المفروض saturé؟ ما عادش في شارج. مين عم بقول ما عادش في شارج سارة؟ ايه مش مفروض هيك؟ نسيت شو الترانسفير دالكترون، هيك حسيت. سارة لما الكا بير ان الكترون مش صار عدد البروتون اكثر من عدد الالكترون؟ اوكي يعني صار عندها ان بروتون اون بلوس، يعني شارج بوزيتيف. والاكسجين gagne 2 électrons perdus par le potassium. فإذا صار في عندها 2 électrons en plus والإلكترون شارجي نيجاتيفمون، يعني صار عندها O2-. واضح لهون يا أستاذ؟ مش الحال استاذ سوري. نو سافا. ما هو كل واحد أي حدا يعني يا ريت لو كل تلميذ بفكر بشيء أو عنده شي بوان دانتروغاسيون بيسأل عنها سي تري بيان. طيب فإذا أستاذ لما الكا صارت كا بلس صار فينا on peut maintenant trouver l'état d'oxydation de K. L'état d'oxydation de K, c'est égal à +1.
هلا بعدين حناخذ الراجل، ما حدا يسالني بوركوا سي بلس 1 والاو سي موان 2. هلا حناخذهم الراجل، في كذا راجل كيف بدنا نحفظهم. طيب هيدي دون لو كا سي اون ا اون ليزون ايونيك. طب بيجي تلميذ بيقول لي يا استاذ طب دون لا ليزون كوفالونت il n'y a pas de ions. كيف بالليزون كوفالونت كمان بيكون في عنا ايون او état d'oxydation. بنقول لكم يا استاذ dans le cas de H2O faites attention، نحن في عنا شيء اسمه، هلا خلوني بس لمحي شوي هون. خلصتوا الكا دو او فهمناها يا استاذ كيف صارت كا بلس و او دو موان؟ لا يشيلها. نكتبهم. نو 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 جو بو افاسي ici. استاذ هودي بس كوم انتروداكسيون لحتى نفوت بجو الدرس. طيب خلينا نحكي عن ال H2O. طب ال H2O c'est une liaison covalente simple. استاذ في عنا شيء اسمه الكترونيجاتيفيتي. شو يعني الكترونيجاتيفيتي؟ نحن بنعرف يا استاذ لما يكون في عنا بلس و موان بيعملوا اتراكسيون ولا لا؟ بلا. اذا جينا نرسم نحن الموديل اتوميك للاكسجين، هيدا النويو. autour du noyau il y a 2 électrons. وبيرجع عنا على النيفو ال كم الكترون؟ المفروض يعني 6. او هني ك 2 ال 6. يعني هيدا النيفو ك، هيدا النيفو ال. الاش هيدا النويو استاذ، وعندها بس ك قديش عندها؟ ان الكترون. طيب استاذ الالكترونيجاتيفيتي، لنشرح شو معنى الالكترونيجاتيفيتي. C'est la tendance d'un atome à attirer les électrons. C'est la tendance d'un atome à attirer d'électrons vers lui. يعني dans une liaison covalente. أنا لما أعمل liaison covalente بين ال H وال O، أوكي، بيجي حدا بيقول لي يا أستاذ طب كيف عم تحكي إيون؟ ما في شارج، هودي أتوم. في عنا نحن شيء يا أستاذ بالشيمي اسمه شارج بارسيال. هيدا كمان أنا حكيت عنه بالكلاس 10 بس أكيد ما حدا متذكر. لا أنا سامعة في هيك، حاسة حالي متذكرة شوي. أنا سامعة فيه بس ما عندي فكرة شو هو. انا لا سمع فيه ولا متذكره. بس ما في ولا عندي فكرة شو هو. يلا هلا بتسمعوا عنه يا أستاذ وإن شاء الله بصير عندكم فكرة. طيب شو يعني الشارج أستاذ؟ بارسيال؟ نعم. بس شو؟ بليز فيك ترجع تعيد شو قلت عشان أنا راح عند الصوت. اوكي بعدني استاذ ما حكيت شيء زياده، بس اعطيت موديل اتوميك للاكسجين وموديل اتوميك للهيدروجين، هيدي الاو وهيدي الاش. قلنا انه عندي ليزون كوفالونت. بالليزون كوفالونت ما عندنا شيء اسمه ايون لانه في متر en commun. Mais on peut parler de ce qu'on appelle électronégativité. شو يعني électronégativité؟ هات لنفهم أنا وياكم. هي c'est la tendance d'un atome d'attirer un électron vers lui dans une liaison covalente. طيب رح أعطيكم أول exemple. إذا أنا عندي الموليكول H2، بالموليكول H2 هيدا الليزون يا أستاذ. طيب إذا جبنا هلا صبيتين أو شابين واثنيناتهم عندهم ميم فورس واثنيناتهم عم بشدوا الثاني لجهته، هل حيصير في اتراكسيون لان فيغ لوي؟ لا اذا عندهم نفس لا. الفرق. نو. طيب بالH 2 مش الدوز اتوم qui font cette liaison covalente مش اثنيناتهم هيدروجين؟ بلا. فاذا اثنيناتهم حافترض عندهم ميم فورس. دون سو كا ما عندي شيء اسمه شارج بارسيال، لانه
الاش هيدي الاش عم بتشد هيدي الالكترون لعندها، وهيدي الاش عم بتشد هيدي الالكترون لعندها، بس اثنيناتهم دو اتوم ايدونتيك، يعني اذا بدكم ميم الكترونيجاتيفيتي، يعني ما حيصير في عندي اتراكسيون لالكترون فير الثاني. وضحت اول نقطه؟ معناتها نيجاتيف. وضحت اول نقطه؟ فاذا آه. ممتاز لما يكون في عندي دو اتوم ايدونتيك ما عندهم شارج بارسيال، معناتها النومبر دوكسيداسيون حيكون ايجال زيرو، وهيدا حتمرق معنا الكا، ولا اشرحها لازم انا اشرح لكم هيدي. بعدين لما تمرق معنا الكا حاسالكم طب يا استاذ بوركوا لو نومبر دوكسيداسيون سي زيرو؟ حتقولي لانه هيدي الموليكول او الليزون موجود بين هودي الدو اتوم ما عندنا شارج بارسيال. اكيد مش مطلوب الاكسبليكاسيون، سي بور فو بور كومبروندر بوركوا لو نومبر دوكسيداسيون est égal à زيرو. بالكلاس 9 ما قدرت اعمل لكم اكسبليكاسيون، بعد ما مرقت معنا. هلا بكلاس 11 on a déjà expliqué un peu l'électronégativité en classe 10. وحافترض مش شارحها، هي انا عم بشرحها هلا. طيب بالاش 2 او يا استاذ، اسكو الاو والاش هن اتوم ايدونتيك؟ لا. لا. طيب dans ce cas l'électronégativité de l'un est différente que l'autre. صح؟ إيه. فمباشرة حيكون في عندي شارج بارسيال. الشارج بارسيال بنرمز له بديتا. هيدي السمبول تذكرتهم هلا ذكرت. هيدي الشارج بارسيال هي ديتا. طيب نحن يا استاذ كيف بدنا نفهم مين عنده الكترونيجاتيفيتي بلو كو لوتر؟ نحن بالنويو دو الاكسجين كم بروتون في عنا؟ أستاذ. نعم أستاذ. نعم. بيت. عم بتقول لك ساز. ساز لا، في عنا 8 بروتون. آه. والهيدروجين اه بروتون. طيب استاذ شو رايكم؟ وين الاتراكسيون بيكون بلو جران؟ بين ال8 بروتون والالكترون على الالكترون على دوزيام نيفو، ولا بين ال1 بروتون والالكترون الوحيد اللي عنده؟ اكسجين. الأكسجين. عند الاكسجين. فاذا الالكترونيجاتيفيتي عند الاكسجين بلو كو الهيدروجين. فاذا هون كانه استاذ بشبهها انه هيدي الالكترون، خلوني غير الكولور، هيدي الالكترون تقريبا عم بتروح باتجاه مين؟ الأو. ليش؟ لانه عندها كثير بلس، يعني كانه عم تعمل لها اتراكسيون لهيدي الالكترون لعندها. يعني كانه الاش شو هذا الشيء له علاقة بالبوتنسيال أو ما خاص؟ لا ما خاصه بالبوتنسيال. أوكي. كانه استاذ الاش مش خسرت عم تخسرها للالكترون. اذا عم تخسرها يعني شو بده يكون عندها؟ بوزيتيف. شخص بوزيتيف. والاو مش كانه عم تربحها للالكترون؟ آه. صارت موان ديتا. مين؟ دقيقة شوي. دقيقتين معك. ما كثير فهمت شو الداتا. الداتا هي شارج بارسيال. ايه هيدا اوكي، بس انه كيف عرفناها؟ ماشي قلنا انه الاو a la tendance d'attirer l'électron de l'hydrogène vers lui. بلا. يعني كانه هيدي الالكترون اللي عامل ليزون مع الاو كانها بارسيالمون رايحه باتجاه الاو. كانه الهيدروجين بير سيت الكترون، هو مش ليزون ايونيك، عندنا شارج بارسيال، منه شارج ريلاتيف، منه شارج فعلي. اوكي. يعني كانه الاش صار عندها شارج بارسيال بوزيتيف والاو شارج بارسيال نيجاتيف. انا فهمت انه اذا شو اسمه اللي عنده اصغر نمبر دو بروتون هو عنده شارج بارسيال بوزيتيف. اصغر نمبر دالكترون دو بروتون قصدي. البروتون انا
اصغر نمبر دو بروتون. هلا استاذ هي اذا بدي فوت اكثر بالالكترونيجاتيفيتي في إلها ريلاسيون. نحن بنبلش ب سي ان او اف وبنزل. كل ما رحنا باتجاه الاف هي اكثر وحده الكترونيجاتيف بيرجع الاو. بس ما بدي فوت كثير اون ديتاي، يعني انا بس عم بطلب الاشياء اللي لازمتني للاكسبليكاسيون، بس لحتى اوصل معكم وتعرفوا انه حتى لو عندنا موليكول يا استاذ بالنوبر دوكسيداسيون بيشتغلها في نوبر دوكسيداسيون، في اتا دوكسيداسيون لكل اتوم. مش هو ضيعت بشي أنا كمان. الأو؟ ليه راحوا عند الأو؟ لانه بعدني ما عم بفهم على أي أساس أنا بعرف. على اي اساس انت بتعرف؟ على اساس الالكترونيجاتيفيتي يا استاذ. وكيف بميز الالكترونيجاتيفيتي؟ خليني استاذ حطيت لك انا الموديل اتوميك للاو والاش. بالاش عندي ان سول بروتون فيش غيره، فقديش عنده ممكن انه هو يقدر يعمل اتراكسيون؟ ما هي عندها الكترون هون، يعني اتراكسيون بين ان الكترون وان بروتون. بينما عند الاكسجين في عندي 8 بروتون على الانتيريور، على دوزيام نيفو عندي 6 الكترون. يعني مش الاتراكسيون بكون بلو غران عند الاكسجين؟ وي اوكي. دو ميم يعني بتطلع بالنوبر دو بروتون أكتر شي؟ هلا مش بتطلع بالنوبل، قلت لكم ما بدي فوت كثير كالكترونيجاتيفيتي، بتطلع انا على الاتراكسيون. شو مش هديك السنة كان في ميثود إنه حسب هن اي لين واي نيفو. أي لين ما بدي مزبوط فوت اون قلت لنا. ديتاي لانه ما بدي احكي أوكي. فيهم استاذ اون ديتاي، ما بقى تهمني الديتاي هون. انا بس عم وي. بشرح شغله لاوصل انه حتى لو اش 2 هي موليكول، بقلب هالموليكول كمان فينا نحكي عن ايتا تاش دوكسيداسيون. طب أستاذ، نعم. هلا كيف نحدد الإلكترونيجاتيفيتي؟ بعد مش فاهمها، إنه كيف بنحددها؟ إنه مين عنده أعلى وحدة؟ أو إنه ما بعرف. طيب حاعطيك اياه. اساس سؤال مطلوب نعرف كيف مين بيشد لعند مين. لا استاذ هو مش مطلوب تعرفوا، حنعطيكم الراجل وحتحفظوا الراجل. بس انا كان هدفي لما انتم تعرفوا انه الاش 2 هي في بقلبها ليزون كوفالونت، ما حدا يستغرب يا استاذ يجي يقول لي يا استاذ طب ما هيدي ليزون كوفالونت كيف عم نحكي عن ايتا دوكسيداسيون؟ يعني كيف عم نحكي عن شارج بلس وشارج موان؟ كان الهدف فرجيكم انه بقلب الموليكول on peut parler de ce qu'on appelle charge partielle. Oui, ok. Ça va, خلص. Halla, c'est quoi l'électronégativité ou quel atome est plus électronégatif que l'autre? Ce n'est pas notre but. Le but, c'est de savoir le nombre d'oxydation. Mais si maintenant vous comprenez que de même si on a une molécule, il y a une liaison covalente, on peut avoir des charges partielles, c'est suffisant. استاذ ما تضربني، بس شو خص الاكسيداسيون هون؟ ما نحن شو قلنا الإيتا دوكسيداسيون؟ مش هي لها علاقة بالإلكترون بيردو وغانيي؟ بلا بس ما هون اثنين شار. طلع يا اثنين استاذ. اياه. On supposera que chaque liaison est purement ionique. ورجع قال لي le modèle adopté pour définir le nombre d'oxydation consiste à considérer la molécule comme un assemblage d'ions monoatomiques. يعني هيدي ال H2O بعتبرهم كأنهم H plus و O2 moins. بدك تيجي صارت تقولي طب ما يا استاذ c'est une molécule, يعني liaison covalente. Pourquoi on attribue un nombre d'oxydation à chaque élément? Car monsieur, dans une molécule, lorsqu'on a une liaison covalente, on peut parler de ce qu'on appelle charge partielle. Cette charge partielle dans une molécule, هو اللي بيخلينا nous laisse donner un nombre d'oxydation à chaque élément. Mais dans le cas de H2, le H2 c'est une molécule. Pourquoi le nombre d'oxydation c'est 0? Car il n'y a pas
de charge partielle. مش الحال أستاذ ميرسي. ولو انا يمكن عم بعطي بصوت عالي، مش لانه بصوت عالي لانك سالتيني، الصوت العالي لانه بنسجم بالاكسبليكاسيون. اوكي طب اشرب مي أستاذ. بدها. بس بدي اسال يعطيك سؤال العافية أستاذ. ميرسي. وي آية. بس كيف بعرف اذا رياكسيون كوفالونت ولا لا؟ ليزون كوفالونت وايونيك. هلا كمان منه مطلوب، بس اكيد استاذ نحن اخذنا اذا انا عندي اليمون دو جروب 1 2 3 sauf l'hydrogène avec groupe 5 6 et 7. إذا عندي élément مثل الكا 2O، الكا appartient groupe 1 والO هي groupe 6. فإذا شو بتصير؟ liaison ionique. اوكي بدك تكتبيهم؟ بس انت بتعطينا اياهم. انت بس بتعطينا انه استاذ فهمت شو قصدك يا آية. استاذ هلا بالكالكول بعدين عن نومبر دوكسيداسيون سي يعني بلو فاسيل كو سا. بس اذا اجى تلميذ قال لي يا استاذ طب انا عندي دو موليكول، عندي H2 وعندي H2O، ليش النومبر دوكسيداسيون هون للH هو 0؟ طب ليش هون النومبر دوكسيداسيون للH هو بلس 1؟ إذا على كل موليكول بدي ارجع اعيد اكسبليكاسيون ما بتزبط معنا. فأنا شو عملت؟ بالانترودكسيون شرحت لكم إنه في شارج بارسيال وما في شارج بارسيال، بس نوصل للريغل بتكونوا ديجا أخذتوا فكرة إنه ليش ال H2 ما عندها نومبر دوكسيداسيون؟ لأنه هن أتوم إيدونتيك، ميم إلكترونيجاتيفيتي، يعني ما في شارج بارسيال، يعني ما في بلس وموان ديتا، يعني النومبر دوكسيداسيون سي زيرو. يعني لا هيدي الالكترون حتروح على ثاني اش ولا ثاني الكترون حتيجي على اول اش. هدول فهمتهم. واضح؟ بس بعد شي ريم بتسأل ريم مالك عشان عم بيظهروها ويفوتوها إذا حتنزل هيدي الحصة. اكيد بدها تنزل هيدي الحصه. طيب استاذ فهمنا انه في حتى لو موليكول بكون في عندنا نحن شارج بارسيال، يعني في عندها نوبر دوكسيداسيون. فهمنا. اوكي ما حيطون خلصنا. ها؟ ما حيطون. طيب اوكي on continue. Le nombre total d'électrons étant conservé, la somme de nombre d'oxydation de chacun des atomes constituant une espèce chimique est égale à la charge portée par cette espèce. خلينا نروح دغري مباشرة عن nombre d'oxydation. هيدي الانترودكسيون ما بدي منها شيء، بس que j'ai expliqué maintenant. La définition du nombre d'oxydation. Alors, c'est quoi un nombre d'oxydation? C'est la charge électrique arbitraire assignée à chaque atome dans une molécule ou dans un ion. Alors, l'ion, c'est facile. Dans une molécule, j'ai expliqué. Le nombre d'oxydation d'un atome et la charge fictive portée par cet atome si les électrons de liaison étaient attribués aux éléments les plus électronégatifs. هشرحها هيدي كمان اللي شرحت لكم اياهم يا استاذ. قلت الاكسجين كم الكترون ربحت؟ 2. 2. فاذا صار النومبر دوكسيداسيون هو موان 2 لانه هي ربحت شارج 2 موان، يعني النومبر d'oxydation c'est 2 moins. Mais le potassium perd combien d'électrons? 1 électron. بما انه perd 1 électron صار عنده charge positive، يعني le nombre d'oxydation c'est égal à plus 1. Le nombre d'oxydation ou l'état d'oxydation ou le degré d'oxydation d'un atome et la charge électrique entière
positive, négative ou nulle. Positive فهمنا انه K+. Négative O2-. Nul يعني اتوم كربون سي ما عنده شارج. طب الانتيير هو يعني الشارج بارسيال. اوكي. Que cet atome a au sein d'une molécule. فإذا إذا كان atome أو إذا كان عندنا molécule. Le nombre d'oxydation est noté en chiffres romains. Qu'est-ce qu'il faut écrire? Tout simplement, monsieur, la première phrase, la dernière phrase. Yal, vous pouvez écrire ces deux phrases. Donc, le nom de ce chapitre, c'est équilibrage des équations redox. Donc, c'est chapitre 2, équilibrage des équations redox. مش تكتبوا دو خلاص بس حطوا التيتر définition du nombre d'oxydation. فإذا le nombre d'oxydation indique l'état d'oxydation d'un élément. شو يعني état d'oxydation d'un élément؟ يعني يا أستاذ هيدا الأتوم combien a perdu, combien a gagné, ou c'est neutre, ou il y a une charge partielle, on va voir dans les règles pour calculer le nombre d'oxydation. أستاذ Oui, أنا ما سمعت شو شرحت ظهر لنا الزوم وما عرفت شو شرحت. طيب أستاذ هلا أنا شرحت كثير أشياء. لا اللي فوق سمعتهم بس هيدا اللي عم تشرحها هون ماشي هلا. بس بدنا نكتب هودي الدو فراز هودي le plus important إنه le nombre d'oxydation c'est la charge électrique. Ou bien, si on a un ion, c'est égal à la charge de cet ion. Ou bien, si on a une molécule, la charge, c'est égal à la charge partielle. Parce qu'on ne peut pas appliquer c'est quoi la charge partielle. On a des règles. Il y a certains nombres d'oxydation qu'on va mémoriser. Et il y a une méthode pour calculer le nombre d'oxydation inconnu dans une molécule ou dans un ion polyatomique. On va parler de tout ça. ما تعتلوهم. اوكي ميرسي أستاذ. De rien. يعني مش مطلوب نعرف الشارج فيكتيف وهيك؟ Non, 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 non. أستاذ هلا بقول لك شو المطلوب منك. ما ولا تعتلوهم. ما نحفظهم؟ أستاذ أنا كأستاذ مطلوب مني إنه أعطيك الانفورماسيون. ما في أنا فوت أستاذ نحن مسامحينك فيهم خلص والله. أستاذ بكرة بس تروحوا على الجامعة أوكي حيمرقوا معكم اللي حيعمل شيء سيونس يعني بيو أو فيزيك أو مات حياخد شيمي وممكن حتمرق معه. مش أحسن ما تقولوا أستاذنا الله لا يسامحه ما أعطانا إياهم؟ لا عم نتعيلك إن شاء الله. فهيك بتقولوا الحمد لله مرق لنا الفكرة الأستاذ واللي كان لازم يعطينا إياهم أعطانا إياهم بالسكوندير. لا إن شاء أكيد الله. مهم نضل متذكرينهم يا أستاذ. هلا أستاذ أنا هو بعرف هلا بتضلك صيفية. تتذكري الكلمة مش ضروري تتذكري كل شيء بس لما يرجع ينعمل ري اكسبليكاسيون ما بحس أستاذ يعني بتحسوا انكم سامعين هالشيء. ما بعرف ما بعتقد ينطبق علي هيدا الشيء. استاذ بننساهم دغري. طيب انا بكون عملت علي أستاذ أسبوع من هلا أنا بأكد لك إنه ما حدا بالصف حيكون متذكر. يا أخي خلص أستاذ حرام نشحر حرام من أول حصة عم يشرحها يعني يضحكوا عليه بكلمتين نقولوا لهم إنكم حتتذكرون يا الله. الله يسامحكم بس. لا والله ما قصدي. يلا خير. طيب هلا استاذ انا فعلا يمكن لو بالصف كانت المانيير ديكسبليكاسيون كانت اسرع ومعي وقت اعطيها وقتها اكثر بس هون يعني فعليا اللي لازم اشرحه بساعه بالصف انا عم بعطيه 2 بيريود اونلاين. يعني شفتوا الاكزرسيس عم نقعد فيه اوقات 2 بيريود وعم جرب قد ما في يعني
de répéter يعني l'explication de l'exercice, comment il faut réfléchir لعسى ولعل يعني توصل الانفورماسيون لاكبر عدد فيكم. استاذ انا حسيت المواد العلميه ما بتندرس اونلاين هيك حسيت. تندرس يا حسن لما يكون في درس يومي. يلا. Vous avez écrit? Oui. طيب. Les règles pratiques pour calculer le nombre d'oxydation d'un atome. Règle 1. La somme de nombre d'oxydation de tous les atomes des éléments qui constituent un composé chimique est égale à la charge portée par ce composé. شو عم بيحكي الأستاذ؟ هلا بقول لكم شو عم بيحكي. يعني si on a exemple إذا أنا عندي يا أستاذ par exemple ال H2O هيدي في إلها شارج؟ partiel. في إلها شارج إلكتريك؟ لا. نو. لا. إذا قديش الصم للشارج بال H2O؟ زيرو. زيرو. فإذا الصم للنومبر d'oxydation للO de O et de H est égal à combien? À 0. Mais si on a un O3-, ما هيدي كمان composé. À quoi est égale la somme de nombre d'oxydation? moins 1. est égal à -1. هلا كيف نعمل الكالكول طولوا بالكم علي، انا عم نترجم qu'est-ce qu'on a. هلا بقول لكم merci pour votre attention. On va continuer mardi prochain. OK. بس اذا في مجال اعطوني من وقتكم شي 40 minutes او 30